40 ایکڑ اساں بھیݨ کوں ݙتا تے باقی اساں ݙو بھرا دے ناں، ترے بھرا ہن، انہیں دے ناں رقبہ ہو ڳیا۔ اوندے بعد اے کہ اساں اپݨی خانگی ونڈ دے وچ تقسیم کر کے رقبہ ہک ٻئے کوں ݙے ݙتا۔ تے 7 ایکڑ دے وچوں ابھے لمے ٻن گزر ڳیا، جیندے وچ 1، 1 ایکڑ سسٹر دا آ ڳیا، 2، 3، 3.5 ایکڑ ساݙا آ ڳیا۔ اچھا، بعد سیلاب آ ڳیا، سیلاب دے بعد جیڑھے نا ٻن پہلے بݨ چکا ہے، 2006 دے وچ علاقے والے لوگ جیڑھے سیلاب زدہ ہن، او ماچھی برادری ہے، شیر محمد، نور محمد، بشیر، الہی بخش، عزیز، انہیں دے بھانجے وغیرہ ڈھیر سارے، 14، 15۔ انہیں لوگیں آن کے میݙے کول سوال کیتا، یار ساکوں ٻن اتے ٻہݨ ݙے، کجھ عرصے تئیں اساں چلے ویسوں۔ اساں نرم دلی اختیار کر کے 2006 دے وچ ہک اسٹامپ وی تحریر انہاں کولوں کرایا کہ 5 سال تک اساں ٻہسوں، 5 سال دے بعد جیڑھا ہے اساں اتھوں چلے ویسوں، نہیں تاں 30,000 روپے جرمانہ وی ݙیسوں ہر سال دا۔ او ہو ڳیا۔ ایں ٹائم اساں تاں چلو اپݨی محبت پیار دے وچ نال ٻن دے تلے رقبہ ہئی، 2001 پہلے وی آباد ہئی تے لیکن بعد دے سیلاب زیادہ آوݨ پئے ڳیا، اوندے وچ کوندر وغیرہ تے اے مسئلے بݨ ڳئے تے رقبہ غیر آباد ہو ڳیا۔ 2021 دے وچ میں 1200، 1300 ٹرالی سٹا کے رقبے کوں سارے کوں برابر کر کے، پلین کر کے، لیول کر کے، نال نال والے جیڑھے کجھ ٻیٹھے ہن تے ݙو ݙو کنال، ترے ترے کنال انہاں کوں رقبہ ݙے ݙتا۔ انہاں آکھیا چلو یار، ساری فصلات کاشت ہو ڳئی۔ ایں سلسلے دے وچ ہک جیڑھے شیر محمد ٻیٹھے تھئے، انہیں وی میکوں آکھیا یار کوئی ساکوں رقبہ ݙے چا۔ انہیں دی ساری تحریر کائنی، 3 سال دا ٹھیکہ موٹا جتھاں ہے، اتھاں پڄیندے رہ ڳئے۔ اوندے بعد ساکوں علم تھیا کہ ساݙی سسٹر ہے، مشتاق ویرن وکیل ہے، تے وکیل کیا ہو، فراڈ وکیل ہے، جعلی وکیل۔ او ساݙی سسٹر کولوں زبردستی ونڄ کے ایکڑ جیڑھا 9 ایکڑ او ویچ آیا، 1 ایکڑ اوندا ٻن دے وچ ودا ہئی۔ اوں مخالفت اپݨی پوری کریندے، اوں کہیں کوں او جیڑھے بندے ٻیٹھے تھئے ٻن والے، انہیں کوں 6 کنال ٻن والی رقبہ ویچ ݙتی۔ ہݨ او سب جیڑھے علم تھئے، اساں انہاں کوں ڳئے ہیں، موقع تے ڳئے ہیں، 7 تاریخ کوں بابا تہاݙا ساݙا آپس وچ جے تک چلیا ہے، چلیا ہے، ہݨ ساݙا حصہ علیحدہ جے کرو، اساں موقع تے ویڈیو وی بݨا گھدی ہے۔ اساں اپݨا ادھ حصہ کڈھ کے بندے لا کے انہاں کوں رکا ݙتے سے، اساں سویرے کٹائی کری۔ انہیں ایں معاملات کوں مزید ایویں سمجھو، انہیں ونڄ کے کٹائی وی کیتی ہے، 15 تے کال کیتی سے، 7 تاریخ کوں وی درخواست ونڄ ݙتی سے کہ ساݙے نال زیادتی پئے کریندے نے بندے، انہیں دا ساݙا کوئی تعلق نہیں۔ اے صرف ٻلہاوݨ دا اساں انہیں کوں انجام چیندے پئے ہیں۔ انہیں ٻن والا رقبہ جیندے کولوں جتھاں خرید کیتے اوندے کولوں ونڄن۔ میݙا کاشتہ، میݙا تیار شدہ او رقبے دے اتے وت 8 تاریخ انہیں دوبارہ ونڄ کے میری فصلات اجاڑی۔ مزید جیڑھا میݙا ایویں سمجھو قبضے کوں انہیں چھیڑ چھاڑ کیتی۔ 15 تے کال تھئی ہے 11:35 اتے 8 تاریخ کوں اساں ول تھاݨے ڳئے ہیں۔ تھاݨے ونڄ کے اساں انہیں کوں سݙیا سائیں، انہیں آکھیا پابند کریندے۔ شام دے ٹائم او بندے آ ڳئے۔ ایس ایچ او صاحب انہیں کوں طلب کیتے، ایس ایچ او صاحب طلب کرݨ دے بعد انہیں آکھیا کیا معاملہ ہے؟ انہیں آکھیا یار تساں کہیں دے رقبے تے جیندے کولوں رقبہ خرید کیتے، تساں اوکوں آکھو تاں رقبہ ݙیوے۔ وگرنہ تساں ایویں کہیں ٻئے دے رقبے اتے عمل دخل نہیں کرݨا۔ انہیں آکھیے کہ آندے اپݨا تھاݨیدار صاحب ہشام ہن، تے انہیں کوں ݙوہائیں کوں پابند کر، بابا تساں ایندے رقبے اچ مداخلت نہ کریسو، رقبہ چھوڑ ݙیو، جیندے کولوں خرید کیتے وے تساں اوندے کولوں ونڄو۔ انہیں ݙوہائیں کوں پابند کرو۔ اساں موقع دے اتے اساں پئے ڳئے ہیں، پابند تھی ڳئے ہیں۔ او دستخط کرݨ واسطے نہیں آئے، او چلدے لڳے ڳئے، انہیں آکھیا ساکوں ضرورت نہیں۔ ایس ایچ او صاحب آکھیا تساں ٻئی درخواست لکھو، میں ایف I R ݙینا۔ اساں ٻئی درخواست پئی لکھی ہے، اوں درخواست دی پیش رفت انہیں کیا کیتے؟ ساکوں فالو نہیں کیتا، ساکوں نہیں سݨیا۔ او درخواست ساری فارورڈ کر کے ڈی ایس پی صاحب کوں بھیجی۔ انہیں ایں دوران دے وچ انہیں اڄ وت 15 تے کال کیتی، ایں دوران جیڑھی فصل ہئی جیڑھی میݙی دی ساری، انہیں ساری دی ساری میݙی چا کے او گھن ڳئے، جیڑھا نفع نقصان ہے او کیتے نے۔ ول دوبارہ اڄ در انہیں کوں 15 تے کال تھئی ہے، او تاں موقع تے ڳئے، انہاں آکھیا واقعی انہیں ایہا کیتی ہے، بندے ساکوں کائنی ملے۔ ایں حوالے دے نال وت دوبارہ اساں اسماعیل صاحب کولوں ڳئے ہیں، انہاں کوں آکھیے سے، انہیں آکھیا یار تہاݙی ٻہوں زیادہ اساں سݨسوں وی سہی، کریسوں وی سہی، تساں بندے لڳے ڳئے۔ اپݨا اسلام آباد، ڈی پی او صاحب وی، سارے وی واپس ول آوݨا کہ ایں دوران دے وچ میݙا مزید او نقصان کر ݙیون۔ ہے سئیں، میݙا کاشتہ رقبہ، میݙا مقبوضہ، میݙا سارا کجھ۔ ایندا مقصد ہے جیڑھا کتھائیں کوں رقبہ گھنے تے او کہیں ٻئے دے رقبے دے اتے آن کے چڑھ ونڄے، انہیں کیتے 2 لکھ توں کنال۔ اور پہلی تاں ڳالھ ہے، نہ او قبضہ ایں والا رقبہ ویچ سڳدے ہن تے نہ کوئی ٻیا بن والا رقبہ گھن سڳدے ہن۔ کیونکہ او پراپرٹی آف لینڈ ایہو تھی ڳئی ہے گورنمنٹ دی۔ اے تاں او ہی کر سڳدے، ایویں سمجھو اوندا فائدہ چا سڳدے، جیڑھا اوندا بن دے وچ رقبہ ݙتی ٻیٹھے، لاہݨا ہے، چڑھݨا ہے، اوکوں استعمال کر سڳدے۔ ایں دوران دے وچ ساری اساں ݙو ترے درخواستاں کیتی ٻیٹھے۔ انہیں ہݨ ایں ڳالھ دے اتے سئیں دی رپورٹ گھنسوں، اے کرسوں، میں کہ او تک ساݙا مزید نقصان تھی ونڄے۔ اساں تہاکوں ݙیہدے رہوں تے ساݙا نقصان مزید زیادہ تھی ونڄے۔ ایں سلسلے دے وچ میکوں ضرورت محسوس تھئی ہے کہ میں دوستیں نال مشورہ کر کے، اگر سویرے ڳالھ ہے، او اپݨا کوئی ٻیا نقصان کر کے، جگہ وی میں بݨا ݙتی، ہے سئیں، کوئی بندہ اپݨا چا مارے، کوئی ٻیا نقصان جے کرن، پلنٹی سارے، اساں اپݨے بچاؤ واسطے ہر ممکن اقدام کرݨے ہی کرݨے۔ ایں سلسلے دے ساݙے کول چارہ ہی کائنی۔ ہݨ ابھے وی سائیڈ دے اتے میݙا رقبہ پئے، فرنٹ دے اتے وی میݙا رقبہ پئے، ایں پاسے وی لمی سائیڈ تے وی جنوباً میݙا رقبہ پئے۔ درمیان دے وچ کوئی سوچ سڳدے کہ کوئی ایویں سمجھو قلعہ کہیں کوں وی ݙیسی چا تے بھئی او قلعے دے وچ ایویں سمجھو آ ویسی، بن دے تلے لے کے وی میݙا رقبہ پئے۔ ہݨ ایں صورتحال کوں مد نظر رکھدے ہوئے ساݙے واسطے بڑی پریشانی تے بڑی جو ہے، اوہی اساں انتظامیہ نال کہیں ایندے نال اساں کوئی، ساکوں وڳاڑݨ دی، ایہو کرݨ دی ضرورت نہیں۔ حق دی خاطر انسان جنگ لڑدے۔ اگر جیڑھا ہک شخص ایویں سمجھو چاٹ مرے نہیں، اوندا واپسی اوندا جواب اگر نہیں سے ݙیندے تے اگر چپ کر کے ٻہہ ونڄو تاں سویرے جتنی میݙی پراپرٹی پئی، میݙے 50 ایکڑ ہے، 25 میݙا پئے، 25 ٻیا پئے، 10، 12 ایکڑ، 13 ایکڑ سسٹر دے وی بچا پئے۔ او تاں سویرے جیڑھا غیر آباد جیڑھا تھیا پئے، او تاں میݙے آباد رقبے تے چڑھ ویسی۔ او میں بس ول ول ڈی ایس پی صاحب کوں کل ریکویسٹ کیتی ہے، جناب مہربانی کرو، فوری طور تے انہاں دے خلاف ساکوں ایف I R ݙیو۔ اگر میں گلٹی ہوساں تاں میں اپݨے آپ دے اتے جھلݨ واسطے ایف I R ہی ہوسی، تیار ہوساں۔ اگر اے بندے گلٹی ہن پئے، انہیں کوں عزت ݙتی سی تے ساݙی ڳل دے وچ بوٹ پئے بݨدن، ساکوں نقصان ݙیوݨ دے چکر وچ ہن، اساں تاں سویرے نہیں ونڄ سڳدے رقبے دے اتے۔ بن دے اتے ٻلہا کے اساں تاں نقصان کر ٻیٹھے ہیں۔ تے ٻی وی اساں ڈی سی او صاحب کوں، انہاں کوں گزارش درخواست کر کے رکھیندے پئے، انکروچمنٹ دے وچ جیڑھے بندے اساں چلو ٻلہا گھدن، کیونکہ بن دی حیثیت ٻہوں خستہ ہے، ہک سائیڈ بالکل ڈیمیج ہو ڳئی ہے، صرف اتے سڑک بچی پئی ہے، باقی سائیڈ ہی کائنی۔ او وی جیڑھلے بن دی مزید ہی سہولیت ہے، میݙا رقبہ ہی ناقص تھی ویسی سارا دا سارا، تے ڳالھ اڳاں تے پتہ نہیں جو بربادی تھیسی او تھی ویسی۔ ساݙے واسطے اتنا مسائل انہیں بندے کریئیٹ کر ݙتے۔ ساری جائیداد کوں ہݨ صاحب میکوں بار بار انہیں دی تھریٹ آندی پئی ہے کہ تیکوں جان توں مار ݙیسوں، توں اتھاں آوݨ جوڳا نہ رہسیں۔ میں مسلسل انتظامیہ کوں، ایس ایچ او کوں، ڈی ایس پی کوں، سارے کوں انفارم کر چکا ایں معاملے دے وچ کہ ساݙے نال تعاون کرو، ساݙا ساتھ ݙیو۔ اساں وکیل لوگ لڑݨ والے نہیں، اساں صرف ایں والے چلدے ہیں بھئی قانون دے تحت، لیکن قانون ساݙا ساتھ نہیں ݙیندا پیا۔ کیونکہ ڳالھ ہے 7 تاریخ توں اڄ 15 تاریخ تھی ڳئی، انہیں the activities مزید ودھدیاں پئین۔ اساں ہݨ اپݨے بچاؤ واسطے آخر اتھاں بندے بھی کھڑاوݨے ہوندے، کوئی لڑائی جھگڑا، کوئی مسئلہ ایہو جیہا کریئیٹ تھیندے، جائیداد ہے، اساں تاں اپݨی بچاوݨی ہے۔ ہݨ ایں سلسلے دے وچ ساکوں تمام ہی میں سمجھو تساں دوست ٻیٹھے ہو، بھائی ٻیٹھے ہو، اے معاملہ مزید اگر کوئی ایہو جیہا ودھ ونڄے، ایندے کولوں پہلے اساں اے چاہندے ہیں کہ ساݙا ساتھ ݙتا ونڄے۔ انتظامی امور وچ، معاملات دے وچ اگر اساں غلط ہوں، اساں اپݨے گناہ ہی قبول کریسوں۔ اگر او غلط ہے تو جیڑھے کولوں گھندے پئے، ہاں جی، اگر اوندی پراپرٹی ہے ساݙے کولوں، تاں بھیݨ ہے ساݙے کولوں گھن سڳدی ہے، ایندے کولوں وݙا رشتہ کہیں نہیں ہوندا۔ جیندی پراپرٹی اتھاں موجود کہیں نہیں، ہݨ میں آباد کراں اپݨی جاہ، تے او کہیں کوئی ویچ ونڄن تے او آکھن بھئی مہر صاحب دی جاہ تے چڑھ ونڄن۔ ایندے کولوں وݙا ہݨ بندہ ہا، اساں تاں ایویں سمجھو مظلوم تھی کے ہتھ تے ہتھ دھری ایں ٹائم ٻیٹھے ہیں اور پریشان ٻیٹھے ہیں بھئی ایندا لائحہ عمل اڳلا کیا تیار کیتا ونڄے۔ اسماعیل صاحب ساکوں آکھیا تے کہ تہاݙی مدد کریسوں، تساں جیویں ہے اتھاں ونڄو، تہاݙے نال مزید انہاں کوں پابند کریندے۔ میں آکھیا صاحب تساں پابند کریندے رہو، ایکٹیویٹیز کریندے رہو۔ ڳالھ تاں اے ہے بھئی تساں انہیں ایکشن کیتے، تساں اوندے توں بعد لوک ݙسو بھئی ڳالھ اے بھئی توں اے کم کیوں کیتے؟ فوری طور تے تساں ساکوں ایویں سمجھو مزید انہیں کوں وتھ ݙیوݨ واسطے بھئی تساں اپݨے معاملات مزید تساں کر گھنو۔ بس پٹواری تک ڳالھ اے، جے کوئی پٹواری کوں اوں بغیر ساݙے کول پچھے، اوں 80,000 گھدے، لکھ گھدے، کہیں سݨے 4 لکھ روپیہ پٹواری نے گھدے، راݨے حمید نے، بھئی او رپورٹ انہیں دے حق وچ بھئی 4 سال پہلے دے قابض ہن۔ میں اوں پٹواری صاحب کوں آکھیا، میں کہ یار تیں غلط کریندا پئیں، کیونکہ ڳالھ اے جب توں پارٹیز کوں نہ سݙیسیں، جیڑھے انجرڈ پارٹی اساں ہیں، تکلیف وچ اساں ہیں، جیڑھا بندہ گھدی کھڑے، جیڑھے تکلیف والے کوں نہ سݙیندا پیا، توں ساکوں، اساں تیکوں آکھیے، کامران بھائی وی اوں ویلے موجود ہن۔ اساں انہاں کوں آکھیے ساݙے کٹھے فوری طور تے ڄلو، اساں خرچہ ݙیندے ہیں، موقع دا قبضہ ݙیکھو، اگر ساݙا کائنی یا علاقے ساݙا کائنی تو تساں لکھائے، لیکن انہیں سݙے بغیر 4 لکھ روپے انہیں وصول چا کیتے راݨے حمید نے۔ انہیں ٻہہ کے بھئی ڳالھ اے جو ساکوں مفت وچ ملی ہے، اساں جتنا خرچ کریسوں، 60 لکھ دا، 50 لکھ دا ایکڑ ہے ایں ٹائم اوں جگہ دے اتے۔ ہݨ اچھا چلو، او تاں او میݙی پوری دی پوری پراپرٹی، او ساری دی ساری ڈیمیج تھی انہیں بندے دی وجہ۔ موقع دی صورتحال، موقع the position we تہاݙے سامݨے۔ او مزید ایویں سمجھو آگاہی جیلے ہوسی، اتھوں دا فردر پروگرام رکھیسوں چا، او وی نظر آویسی۔ ساݙی ہمبل ریکویسٹ ہے تمام ادارے نال، تمام دوستاں نال، اساں لڑائی جھڳڑا نہیں چاہندے۔ اساں اپݨی چیز بچاوݨ واسطے ہر ممکن اقدام کرنے۔ ساݙا ساتھ ݙیون، انہاں تے ایف I R تھیوے، او اپݨے کیفر کردار تے پہنچے۔ تہاݙے دوستیں نال تہاݙے تعاون دی ضرورت ہے۔ رقبہ ساݙا 25 ایکڑ میݙا، 25 ایکڑ بھائی دا۔ 10 ایکڑ ہک سسٹر کول ہے، 4 ایکڑ ہک سسٹر، انہیں باقی ویچے۔ سر، او بیان ݙتی کھڑی ہے، او ایویں ہے۔ سر، جیڑھا شخص لالچ دے وچ آ ونڄے، مشتاق بیرٹ ایں ٹائم ایویں سمجھو ساݙا ایں حد تک مخالف، 5 ایکڑ میݙا بھی اتھاں ڈسپیوٹ ہک چلدا پئے، اوندے وچ پے کے تے اوں بہت بڑا میکوں نقصان ݙے ݙتا۔ او ہݨ چاہندے بھئی ساݙے نال ایں ٹیبل ٹاک کرے، ساکوں اے رقبہ چھوڑے، اساں نہیں تاں ایندے ایویں سمجھو مخالفت دے وچ جتھاں جیویں ہوسی اساں کریسوں۔ او سسٹر ساری ڳالھ سݨݨ واسطے، کیونکہ جیکوں لبھدی کجھ نہیں، او چار ٹکے 12 لکھ انہیں گھر پہنچ ڳئے۔ انہیں 10 ایکڑ وچوں 9 ایکڑ اونہی ویلے جنہوں قبضہ کیتا ہاسے، 2013-14 دی ڳالھ ہے، 12 دی۔ او اوں ٹائم ویچ کے دستی 1 ایکڑ اوندا بن وچ بچ ڳیا۔ اے ایویں 7 ایکڑ ایویں بن ویندا۔ شمالہ جنت۔ جیندے وچ 4 ایکڑ سسٹر دا آ ڳیا، 3 ایکڑ میݙے حصے دا۔ ول اساں بھائی بال ہیں، بھائی وی ہے وچ، کھاتے وچ مشترکہ مالک۔ او ہݨ ایں حد تک ایویں سمجھو انہاں کوں نہیں پے کہ والے تساں۔ باقی۔